القصہ واجہ۔ ہمے آخری بارہ چونڈے جنی 35 رسیں۔ خلاص ہیں، خیر۔ ہمے روشن رو کشیدہ۔ ہمے پیما واجہ چشم گوشی ہنی رون چند جام دگہ شراب بنوشوں، آ وقت مرخص من۔ پدا دست ما گردن ملکہ کت و چکتی و امیر ہوشنگ زامات ہرچی نشت انتظاری کشے دیتی ملکہ نیاد۔ گوں وتی گو ملکہ کجا رفت؟ آئی کہ 2 ساعت گیشتر چہ من مرخصی نہ گپت، پرچے دیری کو؟ شاید واب کپتہ۔ بروں بگندوں چے کنگیں۔ اگہ وابیں، واب رپتہ، چہ ہمودا در حالت واب ہستیں، بغلی کنوں و کارونی۔ چہ جاگہ پاد ات، چہ پلیاں گرپہ واجہ ایر کپت، چیرا رپت داں در گنبد کلیسا۔ ناگہاں آئی پاد بہ لاشا کنیزگ بند بیت، پہ زمین کپت۔ گیر کت، سرپادی وارتی واجہ کپت۔ چہ جاگہ پاد ات، گوشتی، اے دل غافل، پرچے ادا چو تریں؟ شری سرا چارتی، دیتی کنیزیں کہ دو نیمہ کتہ، گوں وتی گوشت، کنیز کئے کشتہ؟ بہ سر ملکہ دگہ چے اتکہ؟ ہراسان واجہ ترسان و ترس و لرزان و کہ ملکہ کئے چے کتہ، کنیز کشتہ، ملکہ نی کجا برتہ؟ کنیز لاش کہ دیت حیران بیت واجہ۔ حیران بیت، نیوشی گڑا ملکہ سب کن کنیز کئے کشتہ؟ سر ملکہ دگہ چہ ہراسان، یعنی ترسان و ہم کہ ترسے چہ پشت در رفت، آواز دو نفرے اشکتی کہ قربان و صدقہ بہ ہمدگہ ورگیں، من سر قربان و صدقہ و قربان من کنگیں۔ صدای ملکہ پجارت کہ گوشگہ تئی قربان ببوں، پادا، بل کہ من وترا بکشوں، جانا وتی چہ اشکاتی خلاص کنوں۔ صدای مردے اشکتی کہ گوشتی، دردت بہ جانم، پرچے تشویش ہستیں؟ امیر ہوشنگ البتہ ہنی وپتہ، اگر ہم بیایتیں، کئی کچکیں، کئی کچکیں کہ بتونتیں چپ نگاہے بکن، نگاہے چپیں بکنتیں۔ گوں یک زہمی ءَ کارا آئیگا من تمام کنوں۔ امیر ہوشنگ ءَ دگہ طاقت نہ منت۔ پردہ ای یک نیمگا کت و یک نیمگا جتی داخل بیت۔ دیتی سیاہ پوشیں ملکہ چو جان دربر گپتہ بغلی کتہ۔ بغلی کتہ و شراب ما نوشگیں۔ غیرت ءَ بائی ءَ جت و غیرت ءَ ہے بائی ءَ کت و جست کو کہ تو کئے؟ گوشی غیرت چست بینا کہ جنین آئی دگرے بغل ءَ واجہ۔ امیر ہوشنگ نی جنین سیر کتا نا۔ نی گوشی تو بفرما بکشند عاشق بی غیرت را۔ یار خود را با دگری بیند خود را نکشد۔ امیر ہوشنگ ہم جوان صاحب غیرتی، خاصہ بالاخرہ عاشق چمان، چمی کہ بہ بیگانہ کپت، دگہ سر چہ پادی وتی پجا نیارت۔ بے اختیار نعرے جتی، چیخے جتی، شی حرام زادگ۔ در ادا تو چے کنگ ئے؟ ببے کہ تئی ماتا بہ تئی پرسواں برندینوں۔ مادر بہ خطاب۔ شر منی گیرا کپتگ ئے، جاہے مرو کتہ من تئی سزا بدوں۔ دستی گوشی بہ زہما آبداریں برت۔ برک تیگ واجہ ظلمت گوشی چہ گلافا چہ پوشا کشتی۔ بہ طرف امیر ارسلان تتک۔ امیر ارسلان در حالی کہ نشتہ بیتگ دست در گردن ملکہ داشتگ کہ امیر ہوشنگ اعتنائی نکت۔ فرخ لکای چم کہ بہ امیر ہوشنگ کپت، نزدیک بود، روح چہ آئی بدن گوشی در بیت۔ رنگ چہ صورت آئیگا چے بیت، یعنی پرت۔ دیر بیت۔ رنگی ترہ، بدنی بہ لرزہ درات۔ بہ امیر ارسلانی چارت، دیتی خیرہ خیرہ بہ امیر ہوشنگا چارگا، خیالی کت کہ امیر ارسلان ترستہ۔ گوشتی وای بر من، دیتے کہ چے بہ سر من اتک۔ جام زہری بہ دستا گپت کہ بنوشی، دیت امیر ہوشنگ ہم نزدیکیں، پریادی جا، اے گیسو بریدہ، بل سزای مادر خطایگ من داں کہ وقتی زانتگ و بچے من مادر بہ خطای دستا بدوں۔ گوشی، اے گیسو بریدہ، بل سزای مادر بہ خطای من دوانی۔ آ وقت زانو چے بتی روزگار سرا بیاروں۔ امیر ارسلان بہ ملکہ ءَ نگاہ کت، دیتی کہ آ لوٹی جام ءَ بنوشی۔ بہ زیر دستا زہر جام ءَ جتی کہ زہر سرازیر بیتن، رتکاں کہ در اے وقت ءَ رقیب امیر ارسلان ہم رست، امیر ہوشنگ رست۔ تیگی ہم بہ حوالہ امیر ارسلان کت۔ شی آ شیر بیشہ شجاعت ءَ چہ نیم کد سرا نیم خیزے، یعنی کمکے چو وپتن وت من تکئی داتک، کمکے چو پاد آتک۔ زہمی گوشی چہ گلافا کشے۔ دست امیر ہوشنگ کہ گوں تیگا زہما گوں برزا شتگ، زانے برزا نا، زہمی برز برتگ، امیر ارسلان سری بجن۔ شی ہنچیں زہمی چیر بگلا آئی جتی امیر ہوشنگ گا کہ تیگی جت گوشی چہ ہمے بگل چیرا چے داں آ دیما گوشی زہم واجہ طلوعی کو، آ نیمگا درات۔ سر و دستی بہ کرا کپتاں، چون سر و آزاد چہ پادا درات۔ امیر ارسلان تیگ بوت گلاپ توکا جا دات، دست ملکہ گپت و آئی پیش کشت و گوشی یہ بوسہ لالے چہ آئی لبا چہ گپتی و لیکن ملکہ آ دل و جرأت ضربت آئی کہ دیت حیران بیت۔ بہ نعش امیر ہوشنگ یہ نگاہے کتی، بعد بہ امیر ارسلان لگے چارگ ءَ گوشت، جوان، امیر ہوشنگ تو کشت؟ امیر ارسلان ءَ گوشت، نازنین، چے بلوٹے بکنوں؟ مکشنی ہنچیں رقیبے کہ زندگی بلوں۔ ملکہ ءَ گوشت، قربان تی دست بازو ات، شر کت کشتے، لیکن فساد برپا بیتیں۔ و امیر ارسلان ءَ گوشت، کاری ہستیں کہ بیتا۔ ہنی ہرچی بیتیں ببیتیں، دل من و تو کہ چہ غصہ ءَ خلاص بی، دگہ تشویشے ہم نیستیں مارا۔ ہر کس ہر کاری کنت و بکن۔ ملکہ ءَ گوشت، من ترسوں بلائے بسر تو میتیں۔ امیر ارسلان ءَ گوشت، بیایتیں۔ نہ چہ کشگ، نہ چہ بندگ، گوشی، نه از کشتن، نه از بستن، ندارم هیچ پروایی. من آن روزی که اینجا پا نهادم، ترک سر کردم. ملکہ ءَ گوشت، تو نہ ترسے؟ مترس، من باندا چے بکنوں؟ امیر ارسلان ءَ گوشت، حالا ہنی در آ گرپہ ءَ کہ پراگ بال در بستر ءَ بوپس۔ صبح اگہ چہ تو جست بکناں، امیر ہوشنگ کئے کشتہ؟ بگا من نزانوں، وقتی کہ مارا دست پہ دست داتاں، امیر ہوشنگ ءَ چند جامی شراب چہ من نوشت، گوشتی، من نذر کتہ، اگر تئی پت ترا بہ من بدنتیں، 2 ساعت برو من کلیسا عبادت بکنوں۔ او دیر کتہ نیاتکہ، من ہم وپتگوں، دگہ نزانوں چے بیتہ۔ سک ہم بگری، وتارا بجن و یخہ ءَ وتی پارہ بکن، گداں بدر۔ ہرچی قوت ہستیں شیون بکن، شور بکن، چیخ بجن۔ پد چہ آ دست من گردن ملکہ کت، چند گوشی بوسہ آبدار چہ لنٹاں چہ گپتی و گوشتی، برو بوپس۔ ملکہ ہم چہ گنبد ءَ کلیسا ڈنا رپت و رپت من در گرپہ مان بستر بہ استراحت و لیکن امیر ارسلان نظر کو دیتی خواجے کہ در صدر کلیسای توکا لونجانی کہ چہ 100 من طلای ناب اڈ بیتہ۔ بہ قدرے کہ 20 من جواہر با آئیا لچینتگ، کار کتا لچینتگ، بہ وتی گوا نامرد۔ من گیش چہ 2 ماہ ہستیں من لوگ خواجہ کاووس ہستوں۔ نفعے کہ اشاں چہ من نرستہ۔ اشیا بروں آہانی دوں۔ اے خواجہ ہم برای آہاں بروں۔ دستی کت خواجہ ہم چہ زرتی و وتی شال توکا دستمال جای دات و آئی ہم بہ دوشا کشت و چہ گنبد کلیسا رپت ڈنا۔ رپت داں پای دیوار رسید، دست بہ کمندا جت و رپت برزا چہ آ طرف سرازیر بیت۔ قدمی من کوچہ ایر کت و بہ سرعت عجل رپت تا بہ در لوگ خواجہ کاووس رسید۔ دری جت ات، در پچ کو، سپیدہ صبح اثر کتگ ات کہ امیر ارسلان گوں لباس گرک خون خوشحال و خوشحال، کندان، سک خوشحال، بے حد و حساب گلہ۔ یعنی ہمے اندازہ، یعنی آ خواجہ اودا چہ زور نہ، خواجہ و زانین ہما بوت، بوت چہ اودا زور نہ۔ ملکی گے واپینت، وت رپت۔ وت رپت ملکی بو واپینت، نی ہمشہ امیر ارسلان ءَ نظر کو دیت ہمے گنبد ءَ کلیسایگا یا مثلاً بوتے آویزانے۔ نہ، طلاہے، بلے طلاہ درجہ یک، طلاہ نابین، طلاہ درجہ یک، خالصیں طلاہے۔ بہ اندازہ 20 من جواہر، الماس، موتی و ہیرہ شی بوتے سبکاں بدن ءَ کار برتہ، لچینتگ انت۔ و گوشتی نامرد، اے منا اندازہ 2 ماہ گیش ہستیں کہ من لوگ خواجہ کاووس ما ہستوں۔ نفعے ہم کہ اشاں باید چہ من برسی نرستہ۔ اے خواجہ ہم بروں اے بتا طلاہگا بروں آہانی دوں۔ و دست کو خواجیاں زرت و من لانکیگے گونتی ہمے شال دستمال توکا جای دات و چہ آ طرفا بہ دوشا کشتی، چہ گنبدا شو برزا کلیسایگا، چہ آ طرفا ہم وتارا لونجانی کو آویزان بی، ایر کپ من کوچہ کمندی وتی برزا کہ جتگتی کمندیاں سرازیر بیت، ایر کپ آدما۔ قدم من کوچہ ایر کو بہ سرعت تیز تیزا رپت داں بہ در لوگ خواجہ کاووس ءَ رسید۔ دری جت و اتکاں در پچ کو، نزدیک ءَ سپاں روشنی صوبیگا نوکی تازہ روشن بیگا ہوا نزدیک صوبہ بیتہ کہ امیر ارسلان گوں گداں خون آلودیں، خون آلود تاں، یعنی گدی چہ خونا پر اتاں، بلے خوشحال ءَ۔ داخل لوگ خواجہ کاووس بیت و کولا باریاں بہ زمین ءَ ایر کو۔ خواجہ کاووس ءَ جست کو، خواجہ کاووس و خواجہ طاووس ءَ گوشت، فرزند کجا بیتگ ئے؟ اے کولا بار چی یے کہ تو کئے تو کشتہ؟ امیر ارسلان ءَ چہ اول تا آخر ہرچی بیتگ ءَ درو بیانی کتاں، تمامی نقل کتاں۔ آہ چاہانی دلا چہ در ات۔ خواجہ کاووس، خواجہ طاووس ءَ در ات و گوشت، جوان، اے چہ کارے بیت کہ کتے؟ جان عالمے تو بہ ہدر دات۔ باندا خون 100,000 کسے ریچگ بی۔ امیر ارسلان ءَ گوشت، بلی، و مردکا گریب بیتیں گوں منی یارا ہرچی بلوٹی بکن، ما آئیا مکشوں۔ چم پوتشاہ کور بی کہ جنکا وتی مرد داں۔ خواجہ کاووس ءَ گوشت، شر کتا۔ امیر ہوشنگ ءَ کشتا، لیکن اے کولا بار چیے کہ تا آرتا؟ امیر ارسلان ءَ گوشت، 3 ماہ بلکہ 4 ماہ ہستیں من لوگا شمئیگا منا شما نگہداری مکنگے، زحمت باز کشتہ، چہ من نفع بہ شما نرستہ۔ خواجہ اعظم کہ 100 من طلا و جواہر بیتہ، بہ شما آرتگوں۔ ایشی کہ گوشت، خواجہ چہ میان شالیگ دستمال ڈنا آرت، در برابر خواجہ کاووس، خواجہ طاووس ایر کتا کہ چم آنی بہ خواجہ کپت، ہر دوئین ناگہان حیران دوئیناں دست بہ سر دست وت جت و گوشتی، آس پہ لوگ تی مکپی، خانہ تی خراب ببی۔ پسر، اے چہ کاری بیت کو کہ کتے؟ ہنی اے خواجہ ما کجا پنہان کنیں؟ امیر ارسلان گو دنیا کہ خراب نبیتا، بہ آخر نرستا، شر رون کتا۔ یک پارچہ طلا مگہ چہ ارزشی ہستیں کہ شہر ہم بہم بوارتیں۔ پادشاہ بہ اے مزنی یک خواجہ دگہ نتون اڈ بکن، بجای آئی بلی۔ خواجہ کاووس ءَ گوشت، بہ ہر صورت کار سکیں بدینے تو کتہ۔ ہنی خواجہ کجا پنہان بکنیں کہ کسی پہ مبا مگندیتی۔ واجہ قصہ ہمدی داریں، آدگرا انشاءاللہ اللہ سلامتی بیاری باندا۔ اگر روچ مئے منتاں کہ باگ ماندہ پہ شما جنیں، بلے من کرا دیم قسمت دا ہمدا شما قصہ باریں شما رستگا یا دگہ جاگہ ما رستگتیں باریں کہ گروہ رفت نا۔ سلامت باتے۔ ہمدا دارنی آدگرا انشاءاللہ کہ پدا نی پہ شما چی کنیں نا۔ سلامت باتے۔ لہتے عکس ہم ہستاں من نگپتگاں۔ او عکس لہتے عکساں من گروں دیم دوں۔ سلامت باتے۔ اللہ میارے، اللہ حافظ۔ او 15 دقیقہ تو چونتیں چاروں۔ او 55 ثانیہ ہیں واجہ۔ او دگہ بس 4 بار من جتا۔ سلامت باتے، اللہ میارے۔